ديري Oh,
قدوس الله قدوس القوي قدوس ارحمنا قدوس الله قدوس القوي قدوس الحلازموت الذي صلب عنا ارحمنا قدوس الله قدوس القوي قدوس الحلازموت الذي قام من الموت وسعى السماوات ارحمنا مجد الاب والابن والروح القدس لانه كل دار يدور كل امين ايها الثلث القدوس ارحمنا ايها الثلث القدوس ارحمنا ايها الثلث القدوس ارحمنا يا رب اغفر لنا خطايانا واغفر لنا اثامنا واغفر لنا زلاتنا وافتقنا مرضى شعبك اشفيهم من اجل اسمك القدوس سبقنا اخواتنا زمن لك ضرب بنحن نفوسهم يا من هو بلا خطا رب ارحمنا يزل بالخطا رب عنا قبلت الباطن اليك لان لك المجد والعز والتقديس المثلث يا رب ارحم يا رب ارحم يا رب بارك امين يا ابانا الذي في السماوات تقدس اسمك لا يتم ملكوتك تكن مشيئتك كما في السماء كذلك على الارض خبزنا كفافنا اعطينا اليوم واغفر لنا ذنوبنا ما اغفر نحن ايضا مذنبين الينا ولا تدخلنا في تجربه لكن نجينا من الشرير بالمسيح يسوع ربنا لان لك الملك والقوه والمجد الى الابد امين السلام لك الناس لك يا تقديس كلنا امام ربنا زوجت سيوس سيوس فسمى شرط مالمنا ماري لو كلينجيل بشي واتيمزة تبارك تبارك مين أمين. And the apostles, when they returned, told them all that they had done. Then he took them in one side, private into a deserted place belonging to the city called Bethsaida. And the multitude, whom they knew, they followed him. And he received them and spoke to them about the kingdom of God and healed those who needed healing. And when they began to wear away, the 12 came and said to him, send the multitude away that they may go into surrounding towns and country, lodge and round about and get provisions, for we are here in a deserted place. But he said unto them, you give them to eat. And they said, we have no more than 5 loaves and 2 fish, unless we go and buy food for all these people. For they were about 5,000 men. And he said to his disciples, make them sit down into groups of 50. And they did so and made them all sit down. Then he took the 5 loaves and 2 fish, and looking up to heaven, he blessed and broke them, and gave it to the disciples to set before the multitude. And they ate and were filled, and 12 baskets of leftover fragments were taken up by them. يا رب يا مزاق الموت الجسوق دي ساتة سامنك لنا نحن الخطاة أمت حواسنا الجسمانية المسيح لأنا ونجينا في الإدن وتوصلي قدامك يا رب خاكولك فاهمني تدخل دربتك كلماتك حيني يا من أسلم الروح في يدي الآب عند ملكوت الصليب وقدي ساتة ساودي تلسن وصلوا معك لدخول الفردوس لا تغفل أن يوصل وتنزلنا للضل والقدس نفسه وضيفه مجاني شيك نعمة أصالك المحية لكي ما إذا ذقت من إحساناتك وقدم لك تسبح بغير فطور مشتاقا إلى بهاك وضل كل شيء أيها المسيح لنا ونجنا يا من ولدت من البتول من جنة حتملت الصلبة يوصل وقتلت الموت وموتك أصهرت القيام بقيامتك لا تورد يا الله الذين قبلتهم بيديك سمح بذلك البشر يا الصالح اقبل يا رب من ولدك شفاء من أجلنا نجيا مخلص شعبا متواضعا لا تطرحنا انقضاء ولا تسلمنا تحت عقد وعدك ولا تظننا رحمتك من أجل إبراهيم حبيبك وإسحاق عبدك وإسرائيل يعقوب قديسا كينينك عيك استوسيون استونيون آمين When the thieves or the prince of life hung on a cross he said that not the one crucified with us has been God incarnate the sun would not be hid the ray nor would the ears have quaked trembling But you, the Almighty One who endures all things, remember me, O Lord, when I come to your kingdom. O you who accepted unto yourself the confession of the thief on the cross, accept us unto your good one. We who deserve the sentence of death because of our sins. We confess our sins with him, acknowledging your divinity, and cry out with him, saying, Remember us, O Lord,
when you come into your kingdom. When the mother saw the Lamb and the Shepherd, the Savior of the world, hang on the cross, she said, while weeping, the world rejoices in receiving salvation, while my heart burns as I look at your crucifixion, which you are enduring for the sake of all my Son and my God. Nechisim, we exalt you, the Mother of the True Light. We glorify you, Saint of Yotokos. Because we were brought forth once to save the whole world, he came and saved our souls. Glory be to your Master, King. Apostles, the crown of the martyrs, the joy of the righteous, the firmness of the churches, the forgiveness of sins. We proclaim the Holy Trinity in one Godhead. We worship him, we glorify him. Lord, have mercy, Lord, have mercy, Lord, bless us. Amen. بالحقيقة نؤمن بإله واحد الله الآب ضابط الكل خالق السماء والأرض ما يرى وما لا يرى نؤمن برب واحد يسوع المسيح ابن الله الوحيد المولود من الآب قبل كل الدهور نور من نور إلى حق من إلى حق مولود غير مخلوق مساوي للآب في الجوهر الذي به كان كل شيء هذا الذي من أجلنا نحن البشر ومن أجل خلاصنا نزل من السماء وتجسد من الروح القدس ومن مريم العذراء تأنس وصلب عنا على بلوتس بنتي تألم وكبرى وقام من بين الأموات في اليوم الثالث كما في الكتب وصعد إلى السماوات وجلس عن يمين أبي وأيضا يأتي في مجدي ليدين الأحياء والأموات الذي ليس الملك انقضاء نعم نؤمن بالروح القدس الرب الموحي المنبثق من الآب نسجد له ونمجده مع الآب والإب الناطق في الأنبياء كنيسة واحدة مقدسة جامعة رسولية ونعترف بمعمودية واحدة لمغفرة الخطايا وننتظر قيامة الأموات وحياة الدار الآتي آمين يا حمل الله يا حمل خطية العالم اسمعنا وارحمنا امين كريا ليسون كريا ليسون يا رب ارحم كريا ليسون كريا ليسون ارحمنا يا الله كريا ليسون كريا ليسون اسمعنا وارحمنا كريا ليسون كريا ليسون يا رب ارحم كريا ليسون كريا ليسون ارحمنا يا الله كريا ليسون كريا ليسون اسمعنا وارحمنا كريا ليسون كريا ليسون يا رب ارحم كريا ليسون كريا ليسون ارحمنا يا الله كريا ليسون كريا ليسون اسمعنا وارحمنا كريا ليسون كريا ليسون يا رب ارحم كريا ليسون كريا ليسون ارحمنا يا الله كريا ليسون كريا ليسون اسمعنا وارحمنا كريا ليسون كريا ليسون كريا ليسون كريا ليسون كريا ليسون قدوس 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 رب الصبوت السماء والأرض مملوئة تاني من مجدك وكرامتك ارحمنا الله الآب ضابط الكل أيها الثلث القدوس ارحمنا أيها رب إله الكوات كن معنا لأنه ليس لما ينفش ديرنا دقاتنا سواك حل واغفر واصفح لنا الله عن سيئاتنا صنعنا بإرادتنا وصنعنا بغير إرادتنا التي فعلناها بمعرفة والتي فعلناها بغير معرفة الخفية والظاهرة يا رب اغفرها لنا من أجل اسمك القدوس الذي دعي علينا كرحمتك يا رب وليس كخطايانا يا أبانا الذي في السماوات يتقدس اسمك يأتي ملكوتك تكون مشيئتك كما في السماء كذلك على الأرض خبزنا كف
خفافنا واعطينا اليوم واغفر لنا ذنوبنا كما نغفر نحن المذنبين الينا ولا تدخلنا في تجربه لكن نجينا من الشرير بالمسيح يسوع ربنا لان لك الملك والقوة والمجد لابد امين. انت بنوتي امين اريد ما بتسمينك خون النظران نبني تقو نبني تودا تدوينو تيرو ببك بأول اني في اوين واحد هو الابن القدوس واحد هو الروح القدس آمين. مبارك الرب إلى الأبد. يا جميع الأمم باركوا الرب ولتباركوا كافة الشعوب لأن رحمته قد ثبتت علينا وحق الرب يدوم إلى الأبد آمين. هللويا وثبت ريك أيوك أجيب نعمة آتي كنينك أي إسوسي أوناستوني أونون آمين. Oh,
قديسي منهم بالصلاح عنا في كل حين ويجعلنا مستحقين أن ننال من شركة أسرار المقدسة المباركة لمغفرات خطايانا وأن يحفظ حياة وقيام أبينا المكرم رئيس الكهنة الباب الأنباء تودروس الثاني وشريكه في الخدمة الرسولية الأنباء يسطس وشريكه في الخدمة الرسولية الأنباء أرشليدس يا رب ارحم لهذا نسأل ونطلب من صلاحك يا محب البشر امنحنا يا رب أن نكمل هذا اليوم المقدس وكل يوم حياتنا بكل سلامة مع خوفك كل حسد وكل تجربة وكل فعل الشيطان ولا تنسى شر قيامنا الكامين والظاهرين إن زحنا وعن سير شعبك وعن هذه الذبيحة وعن هذه الكنيسة وعن موضعك المقدس هذا نهزي صاني جنسو دكتن برشيشنا اهو مجن يوم نمني تشيري نمني جن تيغم ترسن تبي غوشيش servant of the ministry of this day, أبونا الأسقف والأباء القممصة والأباء الكسوس والشمامسة والشعب وضعفي يكونوا محللين من فم الثالوث القدوس الآب والابن والروح القدس فم الكنيسة الواحدة الوحيدة المقدسة الجامعة الرسولية من أفواه الاثنى عشر رسول فم الناظر لكديس ماركوس الرسول الطاهر والشهيد والبطريرك الديس ثاويرس معلم الديسكورس والكديس أثناسيوس الرسولي والكديس بطرس خاتم الشهداء ورئيس الكهنة والكديس يوحنا ذهبي الفم والكديس كيريلوس والكديس باسيليوس والكديس إغريغوريوس
من أفواه 318 المجتمعين في نيكيا والمئة وخمسين مدينة القسطنطينية والمائتين بأفسوس. أفسوس من سفمة صاحب القداسة البابا تواضروس الثاني وشريكه في الخدمة الرسولية أبينا الأسقف المكرم أنبا يوستوس، ومن فم حقارتي مبارك مملوء مجدا اسمك القدوس أيها الآب والابن والروح القدس الآن وكل أوان وإلى دار الدهور كلها أمين. نم بنيوت الطيوت نارشي إرز بابا أبا تواضروس نم بنيوت نبسكو بوس أبا يوستوس نم بنيوت نبسكو بوس أبا أرشلي this
الفطرة التي سفيلو بترمر كوريوس أفامينا انتني فايت شو يصاري يموت هانم بكوي فولنتين النوبي انتني أمشي انتني شريت انت بيا كريستوس نياغي يا أمي بربارا نم يولياني نم دمياني نم ماريني شوي صري يموت نارم بكوي فولت تن النوبي يتني افشي انت بني وتثوابين زيك اوس افا سامو البيومو لونجتي سيف شو صاري متنان بكو ابولنتن النوفي هيداني امشي انت نيوتي اف او ابن بطري يا رشيس افا اثناس يوز بي ابوس تونيكوس نما فاكيري لوز بستن لوز انت بيناتي نيوز كوروس تبستن تيور توضوكسيا فاكيري لوز بي ما سوء اف شوي صاني امو نارمي كوي فولنتن النوبي تني اف شينت ناشوي سيني اوتي ماينو شيري افا انتونيوس نم افا بافلي نم بخومي يوس نم بشم تثوف مكاريوس افا شنو تبي هرش منيل ريتيسيف شوي صاري متنان بكو ايفولنتين النوبي هيتني افشي انت بيقولي اف او بابا موسي افا ايسي زو روز ببرزبي تيروس مكسي موس نمدو مديوت افا رسنيوت افا يوانس بيكو لوبوسيف شوي صاري امتنان بكو ايفولنتين النوبي هيتني افشي انتني اف او بنت باي اي او او بي او اي بي او اي كتب فراني شوي صاري امتنان بكو ايفولنتين النوبي هيتنو شياري فون خم بن يوتي تا يوتي نورشي إرف بابا آبا تا ودارو إب شوي صاني إمو آرمي كوي ولندن النوبي يتنو إب شياري فون خم بن يوتي تا يوتي نزيكي Show, be an
البولس فصل من رسالة معلمنا بولس الرسول إلى أهل تيمساوس، بركته المقدسة تكون علينا أمين. وأما أنت فقد اتبعت تعليمي ومثالي ورسمي الأول وإيماني وأناتي ومحبتي وصبري، الاضطهادات والألام التي أصابتني في أنطاكيا وأيقونية والإسترا، جميع الاضطهادات قد احتملتها ومن جميعها أنقذني الرب. وجميع الذين يريدون أن يعيشون بالتقوى في المسيح يسوع يضطهدون، ولكن الناس الأشرار الخداعين سيتقدمون في الشر بالأكثر، ضالين ومضلين. وأما أنت فاثبت على ما تعلمته وأيقنته، عارفا مما تعلمت، وأنك منذ الطفولية تعرف الكتب المقدسة القادرة أن تحكمك للخلاص بالإيمان في المسيح يسوع، لأن جميع الكتب الموحى بها من الله نافعة للتعليم والتوبيخ، للتقويم والتأديب الذي في البر، لكي يكون رجل الله مستعدا ثابتا في كل عمل صالح. وناشدك أمام الله والرب يسوع المسيح الذي سيدين الأحياء والأموات عند ظهور ملكوته. اكرس بالكلمة، اعكف على ذلك في وقت مناسب وغير مناسب، وبخ، عز، انتهر بكل أناء وتعليم، لأنه سيكون وقت لا يقبلون فيه التعليم الصحيح، بل بحسب شهواتهم الخاصة يجمعون لهم معلمين ويسدون أذانهم، فيصرفون مسمعهم عن الحق ويميلون إلى الخرافات. وأما أنت فاستيقظ في كل شيء واقبل الألام وعمل عمل المبشر، تمم خدمتك، فإني أنا أيضا سوف أنتقل وقتا حلالي قد حضر، قد جاهدت الجهاد الحسن وأكملت السعي وحفظت الإيمان، أخيرا قد وضع لي إكليل البر الذي يهبه لي في ذلك اليوم الرب الحاكم العادل، وليس لي وحدي فقط بل ولجميع الذين يحبون ظهوره أيضا. اسرع أن تأتي إلي عاجلا، لأن ديماس قد تركني إذ أحب العالم الحاضر وذهب إلى تسالونيكي، وكريسس إلى غلاطيا، وتيتوس إلى دمياطيا، ولوقا وحده معي. خذ مرقس واحضره معك لأنه نافع لي للخدمة. وأما تيخوس فقد أرسلته إلى أفسس، والعباءة التي تركتها في تراوس عند كاربوس احضرها متى جئت مع الكتب أيضا، ولا سيما الرقوق. إسكندر الحداد فعل بي شرورا كثيرة ليجازيه الرب حسب أعماله، فهذا احتفظ منه أنت أيضا، لأنه قاوم أقوالي جدا. في احتجاج الأول لم يأتي إلي أحد، بل الجميع تركوني لا يحسب عليهم، ولكن الرب وقف معي وقواني لكي تتم بالكرازة ويسمع جميع الأمم، فأنقذت من فم الأسد. وسينجيني الرب من كل عمل الرديء ويخلصني لملكوته السماوي. هذا الذي له المجد إلى ظهر الدهور، أمين. سلم على بريسكيلا وأكيلا وبيت وأونيفونورس. أرسيتيس بقى في كورنثوس، وأما تروموفيس فتركته في ميلتس مريضا. بادر أن تجيء قبل الشتاء. يقرك السلام أفيبولوس وبوديس ولينيوس وأقلوديا وجميع الإخوة. الرب يسوع المسيح مع روحك. النعمة معكم، أمين. نعمة الله الآب تكون علينا، أمين. The Catholic Epistle from the first epistle of our teacher, St. Peter. May his holy blessings be with us all. Amen. The elders who are among you, I exhort, I who am a fellow elder and a witness of the suffering of Christ, and also a partaker of the glory that will be revealed, shepherd the flock of God, which is among you, serving as overseers, not by compulsion, but willingly, not for dishonest gain, but eagerly, nor as being lords over those entrusted to you,
by being example to the flock. And when the chief shepherd appears, you will receive the crown of glory, for that does not go, fade away. Likewise, you younger people, submit yourselves to your elders. Yes, all of you be submissive to one another and be clothed with humility, for God resists the proud, but gives grace to the humble. Therefore, humble yourselves under the mighty hand of God, that he may exalt you in due time, casting all your care upon him, for he cares for you. Be sober, be vigilant, because your adversary, the devil, walks about like a roaming lion, seeking who he may devour. Resist him, steadfast in the faith, knowing that the same sufferings are expected, are experienced by your brotherhood in the world. But may the God of all grace, who called us to his eternal glory by Christ Jesus, after you have suffered a while, perfect, establish, strengthen, and settle you. To him be the glory and the dominion forever and ever. Amen. By Silvanus, our faithful brother, as I consider him, I have written to you briefly, exhorting and testifying that this is the true grace of God in which you stand. She who is in Babylon, elect together with you, greets you, and so does Mark, my son. Greet one another with a kiss of love. Peace to you all who are in Christ, Jesus Christ. Do not love the world or the things which are in the world, for the world is passing away in all its desires, but he who does the will of the Lord shall abide forever. Amen. From the Acts of our fathers, the pure apostles, who were invested with the grace of the Holy Spirit, may their holy blessings be with us all. Amen. From Miletus, he sent to Ephesus and called for the elders of the church. And when they had come to him, he said to them, "You know from the first day that I came to Asia, in what manner I always lived among you, serving the Lord with all humility, with many tears and trials which happened to me by the plotting of the Jews.
how I kept back nothing that was helpful, but proclaimed it to you, and taught you publicly and from your house to house, testifying to the Jews and also to Greeks, repentance toward God and faith towards our Lord Jesus Christ. And see, now I go bound in the Spirit to Jerusalem, not knowing the things that will happen to me there, except that the Holy Spirit testifies in every city, saying that chains and tribulations await me. But none of these things move me, nor do I count my life dear to myself, so that I may finish my race with joy and the ministry which I receive from the Lord Jesus to testify to the gospel of the grace of God. And indeed, now I know that you all among whom I have gone, preaching the kingdom of God, will see my face no more. Therefore, I testify to you this day that I am innocent of the blood of all men, for I have not stunted to declare to you the whole counsel of God. Therefore, take heed to yourselves and to all the flock among which the Holy Spirit has made you overseers, to shepherd the church of God, which he purchased with his own blood. For I know this, that after my departure, savage wolves will come in among you, not sparing the flock. Also from among yourselves, men will rise up speaking perverse things to draw away the disciples after themselves. Therefore, watch and remember that for 3 years I did not cease to warn everyone, night and day with tears. So now, brethren, I commend you to God and to the word of his grace, which is able to build you up and give you an inheritance among all those who are sanctified. I have coveted no one's silver or gold or apparel. Yes, you yourselves know that these hands have provided for my necessities and for those who were with me. I have shown you in every way by laboring like this, that you must support the weak and remember the words of the Lord Jesus, that he said, it is more blessed to give than to receive. And when he had said these things, he knelt down and prayed with them all. Then they all wept freely and fell on Paul's neck and kissed him, sorrowing most of all for the words which they spoke, that they would see his face and no more. And they accompanied him to the ship. The word of the Lord shall go multiply, be mighty, and be confirmed in the Holy Church of God. Amen. In the name of the Father, the Son, the Holy Spirit, one God. Amen. Today is the 21st day of the Coptic month of Hathor. May God end it with goodness and renew it for us in peace and tranquility. While our sin, our iniquity is forgiven through the tender mercy of our Lord, my Father, my brother. Amen. On this day, the Church celebrates the monthly commemoration of the Pure Virgin Saint Mary, the Mother of God. The blessing of her intercession be with us all. Amen. وفيها أيضا من سنة 72 ميلادية تنيح القديس إغريغوريوس المعروف بالعجائبي أسقف قيصرية الجديدة، وكان اسمه ثيودوروس، وولد من أبوين مثنيين غنيين، وتعلم منذ صغاره الحكمة والفلسفة، ثم مضى إلى أثينا وهناك درس العلوم اليونانية واللاتينية، ثم ذهب إلى قيصرية فلسطين وتقابل هناك مع العلامة أوريجانوس، حيث درس على يديه الفلسفة المسيحية واللاهوت وتفسير الكتب المقدسة. وفي سنة 235 ميلادية مضى إلى الأسكندرية، حيث درس ما كان ينقصه من العلوم، وهناك كان يتردد على مدرسة الموعوظين ويستمع إلى عظات القديس ديونيسيوس الذي صار فيما بعد بطريركا. وفي سنة 237 عاد إلى بلدته قيصرية، وفي سنة 239 اصطبغ بالمعمودية المقدسة وصار مسيحيا، ثم انطلق إلى البرية وتفرغ للصلاة والعبادة. وبعد أن خلى كرسي قيصرية الجديدة، رأى في ديم أسقف أماسيا بإعلان سماوي أن من يستحق رتبة الأسقفية هو ثيودوروس العابد. ولما علم القديس بذلك قام وهرب إلى البرية، فاضطر الأسقف في ديم أن يحضر إنجيلا ويصلي عليه ورسمه أسقفا باسم غريغوريوس. وأثناء هروبه رأى في رؤيا من يخبره بأن هذه الرسامة من الله، فرجع إلى قيصرية الجديدة واستقبله الشعب بكرامة عظيمة، وكملوا تكريسه في سنة 244 ميلادية. وقد أظهر الله على يديه عجائب كثيرة، حتى دعي بالعجائبي، منها أنه كان لأخوين بحيرة سمك واختلف عليها، فذهب إلى القديس ليفصل في الأمر، فحكم أن يقسم محصولها مناصفة. ولما لم يقبل حكمه طلب إلى الله، فجف ماء البحيرة وصار أرضا يابسة. وفي أثناء اضطهاد داسيوس سنة 250 ميلادية اختبأ القديس، ولما عرفوا مكانه مضوا إلى هناك، ولكنهم لم يروا سوى شجرتين بدلا من الأسقف وشماسه الخاص،
هذا وقد حضر القديس مجمع سنة 232 لمحاكمة بولس الصاموساتي بعد أن أكمل جهاده الصالح، تنيح بسلام ودفن في الكنيسة التي بناها بقيصرية الجديدة. بركة صلاتكم تكن معنا، أمين. On this day also of the year 575 of the martyrs, 858 AD, the Holy Father Pope Cosma II, the 54th Pope of Alexandria, departed. This saint was born in Samanud and became a monk in the monastery of Saint Macarius. This father lived a righteous father of, so they chose him patriarch and was consecrated on the 14th of Epib, 568 AM. Right after his enthronement, he sent an epistle to his spiritual brother, the Antiochian Patriarch, expressing the unity of the Orthodox faith. He in turn received a reply confirming the Orthodox faith. This Pope, however, and his people faced many tribulations and great afflictions, and especially because of the Chalcedonians. In spite of all the afflictions that he experienced, the Patriarch continued teaching the believers, confirming them in the Orthodox faith. He stayed on the patriarchal throne for 7 years and 7 months, and after he finished his good endeavor, departed in peace. The blessing of his prayers be with us all. Amen. وفي أيضا من سنة 494 ميلادية تنيح القديس يوحنا التبايسي الشهير بيوحنا الأسيوطي. ولد هذا القديس بأسيوط في أوائل القرن الخامس الميلادي من أبوين مسيحيين ربياه على الأداب المسيحية، وفي شبابه المبكر مضى إلى برية شهيت وترهب على يد القديس إسيزوريس وقضى هناك 5 سنوات في الجهاد وعبادة. ثم ظهر له ملاك الرب وأرشده أن يمضي إلى جبل أسيوط وأقام هناك في مغارة قضى بها بقية حياته. واشتهر هذا القديس بالنسك الشديد، ورغم ذلك كان يقابل زائريه ببشاشة وكان يقصده الكثيرون لطلب المشورة، واشتهر أيضا بالتنبؤ بأشياء قبل حدوثها وبعمل المعجزات والعجائب. وكان هذا القديس يحفظ السكون في المغارة لفترات طويلة، وعلى الرغم من هذا فإنه كان يقابل من يأتي إليه طالبا للمشورة أو للشفاء، وكان يشجع الزائرين له على الاهتمام بالفقراء والمساكين ودفع العشور التي كان يقسمها 3 أجزاء، الأول للإكليرس والثاني لعمارة الكنائس والثالث للفقراء. وكتب هذا القديس مؤلفات عديدة وتفسير للعهد الجديد وأقوال روحية نافعة، ولما أدرك قرب نياحته التمس ألا يطلبه أحد مدة 3 أيام، صرفها مصليا ثم تنيح بسلام. بارك الصلاة فلتكن معنا، أمين. On this day also the church celebrates the commemoration of the martyrs Saint Alphaeus, Zacchaeus, Romanus and John. Also on this day is the commemoration of Saint Thomas the Victor and Isaac of the city of Ashmonin. The blessing of their prayers be with us all. Amen. في هذا اليوم أيضا من سنة 1232 للشهداء 1515 ميلادية تنيح، تم نقل جسد القديس العظيم يوحنس كاما القس من ديره الكائن ببركة الأديرة، والتي تبعد عن دير القديس الأنبا بشوي بحوالي 3 كيلومترات إلى ناحية الجنوب الشرقي، وكان يوجد بها دير القديس العظيم الأنبا يحنس القصير وهو أكبرها، دير القديس الأنبا يحنس كام القس، دير الحبش، دير الأرمن، كذلك جبانة طافوس الأباء الرهبان. وقد تخربت هذه الأديرة في أوائل القرن الخامس عشر وأوائل القرن السادس عشر بسبب تناقص عدد رهبانها وهجوم النمل الأبيض على أخشابها وعدم مقدرة الرهبان القليلين والفقراء على تجديدها، وما زالت أطلال هذه الأديرة باقية وظاهرة حتى الآن. جاء ما تبقى من رهبان الدير الأنبا يحنس كاما إلى دير السيدة العذراء السريان، ومعهم رفات أبيهم الأنبا يحنس كاما في إنبوبة خشبية وضعوه في مقصورة بالدير، ومعهم كذلك الحجر الرخامي المدون عليه باللغة القبطية تاريخ نياحة هذا القديس 25 كياك سنة 575 للشهداء 859 ميلادية، وثبتوه في حائط الخرس الأول بكنيسة السيدة العذراء السريان وما زال موجودا بها للآن. بركة هذا القديس فلتكن معنا، لربنا المجد دائما أبديا، آمين. Oh,
Sit with saints, apostles, and holy apostles, many prophets and righteous men have desired to see the things which you see, but have not seen them, and to hear the things which you hear, but have not heard them. But blessed are your eyes, for they see, and ears, for they hear. May we be worthy to earn to act according to your holy gospels, to the prayers of your saints. Lord have mercy. لأنك أنت وحدنا كلنا خلاصنا كلنا رجاءنا كلنا شفاؤنا كلنا وقيامتنا كلنا وأنت Salmos to David, Alleluia, Maruches, Chintik, Ecclesien, Tebifle, O Maru is Moero, Fin Cathedra, Presbyte, Ero. Jeff Coino, Mitiot, Emifritina, Niso, Evena, Vingeniet, Soto, No, F. E. O. O. No. For King Jem, Choice, so on, and for men.
thuk bim foj pshajni, ka ta e të gzin se milshise. Joy and sorrow in on Mugbenyoteth, O Eben, but three or she's Baba, but how others be more. Es no nimbenyote nebeskobos avayo. O sto nimbenyote nebeskobos avan shelni. Ides imshoyset e aribeten on a a Somen to agio o efange elion fes maraut in cheves ne yo genevran ipshoi senteni gum kiria flugson to kata yo annin agio Evangelio ton anus ma. Doxa esi Kyrie Stand up in the fear of God and listen to the Holy Gospel. A gospel according to St. John, may his blessing be with us all. بنوتي ابن اوروتي رين يسوس بغرسوس بشير مبنوتي اتوان بيقو نفشا اني بيقو فا بنوتي بشانت بتيرو امين زوك صايسي كيري تراتير مذامير أبينا معلمنا داود النبي الملك الطاهر بركته على جميعنا أمين أمسكت بيد اليمنى وبمشورتك هديتني بالمجد قبلتني وأنا خير لي لالتصاق بالله وأجعل على الرب اتكالي لأخبر بتسابعته في أبواب ابنة صهيوني. كنيسة شعبه وليباركه على منابر الشيوخ لأنه جعل أبوة مثل الخراف يبصر المستقيمون ويفرح أقسم الرب ولن يندم أنت هو الكاهن إلى الأبد على رتبة ملكي صادق الرب عن يمينك
يا بان القديس البطريرك الباب المعظم الأنبات ودروس الثانين وشريكك في الخدمة الرسولية أبينا الأسقف المكرم الأنبا يسطوس وشريكك في الخدمة الرسولية أبينا الأسقف المكرم الأنبا أرشلي إيدس الرب يحفظ لنا حياتكما Savior and the King of us all, he thus cried, the Son of living God, to him is the glory. Surely I say to you, who does not enter the sheepfold by the door, but climb up some other way, the thief is the thief and robber. But he who enters the door is the shepherd, and the sheep to him. The doorkeeper opens, and the sheep hear his voice, and he calls his own sheep by name, then leads them away. And when he brings out his own sheep, he goes before them, and the sheep follow. Oh, for they knew his voice, yet they will be no mean. Follow a stranger, but will flee from him. For they do not know the voice of the stranger. Jesus used this, but they did not understand that the thing which he spoke to them. ثم قال لهم يسوع أيضا الحق الحق أقول لكم إني أنا وباب الخراج جميع الذين أتوا قبلهم سراق ولصوص ولكن الخراف لم تسمع لهم أنا وباب الخراف إن دخل بي أحد يخلص ويدخل ويخرج ويجد مرعى وأما الثارق فلا يأتي إلا ليثرق ويذبح ويالك وأما أنا فقد أتيت لتكون لهم حياتي وليكون لهم أفضل أنا هو الراعي
الصالح والراعي الصالح يبذل نفسه عن الخراف. وأما الذي هو أجير وليس راعيا الذي ليست الخراف له فإذا رأى الذئب مقبلا يهرب ويترك الخراف فيخطب الذئب الخراف ويبدده لأنه أجير ولا يبالي بالخراف. وأما أنا فإني الراعي الصالح وأعرف خاصتي وخاصتي تعرفني كما إن الأب يعرفني وأنا أعرف الأب أيضا وأنا أضع نفسي عن خرافي ولي خراف أخرى ليست من هذه الحظيرة ينبغي لي أن آتي بهؤلاء الأخر أيضا فتسمع صوتي تكون راعية واحدة لراع واحد. جيسي امو خن او ام بشان ملي صافتي سي انجني جيت سماروتن توخني يوم يفز ماروتن جبوتا انتت انجيان قانوت جز نفتر انت ذي اوتو كوت ماري اسما بن بن صوتي انت فكال النوبي ناني بوتو في مبشو انسيري قنو بن يوت سواب افان صمويل نم نشفيري امو نخوس انت فكال النوبي ناني بوتو في مبشو انسيري قن بن صويس نيوت نابدو شيري أبا توني يسنم أبا بابلي انت فكال نوفي ناني بول جيف اسمروت جيف يوت نبشيري نمبب نف ما يثوب تتري سجي كفول تنوش تموستنتي أوناس. بالحقيقة نؤمن بإلهٍ واحد الله الآب ضابط الكل خالق السماء والأرض ما يرى وما لا يرى. نؤمن برب واحد يسوع المسيح ابن الله الوحيد المولود من الآب قبل كل الدهور نور من نور إله حق من إله حق مولود غير مخلوق مساوي للآب في الجوار الذي به كان كل شيء هذا الذي من أجلنا نحن البشر ومن أجل خلاصنا نزل من السماء وتجسد من الروح القدس ومن مريم العذراء تأنس وصلب عنا على عهد بيلاطس بونتي تألم وكبر وقام بين الأموات في اليوم الثالث كما في الكتب وصعد إلى السماوات وجلس عن يمين أبي وأيضا يأتي في مجدي ليدين الأحياء والأموات الذي ليس لملك انقضاء. نعم نؤمن بالروح القدس الرب المحيي المنبثق من الآب نسجد له ونمجده مع الآب والابن الناطق في الأنبياء كنيسة واحدة مقدسة جامعة رسولية ونعترف بمعمودية واحدة لمغفرة الخطايا وننتظر قيامة الأموات وحياة الدار الآتية أمين. تنجوش تيفو الخائط هنتي عن أنستاسي سنتيني ريف موت نمبيون خنتي بيون اثنيون Sleep,
الذي قبل الإنسان على غير فساد والموت الذي دخل إلى العالم بحسد إبليس أدمته بزور ابنك الوحيد الجنس ربنا وإلينا ومخلصنا يسوع المسيح وملأت الأرض من السلام الذي من السماوات هذه التي أجناد الملائكة يمجدونك بها قائلين المجد لله في الأعلي وعلى الأرض السلام وفي الناس المسرة الله من أجل السلام الكامل والمحبة والقبلة الطائرة الرسولية يا قلوبنا من سلامك وطهرنا من كل دنس ومن كل غش ومن كل رياء ومن كل فعل خبيث ومن تذكار الشر والبس بالموت وجعلنا كلنا مستحقين يا سيدنا أن نقبل بعضنا بعضا بكملة مقدسة لكي ننال بغير وقوع في دينونة من مغبرة غير الميتة السمية بالمسيح يا ربنا قبلوا بعضكم بعضا بقبلة مقدسة يا رب ارحم يا رب ارحم نعم يا رب الذي هو يسوع المسيح ابن الله اسمعنا تقدموا على هذا الرسم كفوا بخوف ورعدة وإلى الشرق انظروا فلننصت إيشن برز بيان تدري عطو قوز مريم شوي صري مر نان بكوي فولن تن النوفي تنوش تمكو بخريستوس نم بكيوتن أغاثوس نندم نغمة الفوان جاءك إيهن صوتي إمون إلي أسيرينيس في سيارني سيئون محبة الله نعمة الابن الوحيد شركة وموهبة عطية الروح القدس تكون مع جميعكم ومع روحك Yeah.
Being before age and reigning forever, who dwells in the eyes and looks upon the lowly, who hath created the heaven, the earth, the sea, and all that is there, and the Father of our Lord God and Savior, Jesus Christ. هذا الذي خلقت الكل بما يرى وما لا يرى الجالس على عرش مجدي المذكور له من جميع القوات المقدسة أيها الجلوس before whom stand the angel, the archangel, the principality, the throne, the dominion, and the power. Look towards the ears. شروبيم اسمين فالنمني ثروفيم نبيث انتن يسبحونك على الدوام بغير سكوت قائلين شروبيم يسجدون لك والسرافيم يمجدوا لك صارخين قائلين قدوس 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 رب سبعوت السماء والأرض مملوء من مجدك created us and placed us in the paradise of joy when we disobeyed your commandment by the deception of the serpent. We fell from eternal life and were exiled from the paradise of
but have always visited us through your holy prophets. And in the last days you manifested yourself to us who were sitting in darkness and the shadow of death. Through your only begotten Son, our Lord God and Savior Jesus Christ, who of the Holy Spirit and of the Holy Virgin Mary. وعلمنا طرق الخلقان بواسطة الماء والروح واجعلنا له شعبا مجتمعا وسيرنا أطهارا بروحك القدوس. He loved his own who are in the world and gave himself up for our salvation unto this which reigned over us whereby we were wound and sold on account of our sin. وقام من بين الأموات في اليوم الثالث وصعد إلى السماوات وجلس عن يمينك أيها الآب ورسم يوما للمجازة هذا الذي يظهر فيه ليدين المسكونة بالعدل ويجازي كل واحد فواحد كنحو أعماله. كرحمتك يا مصريون انت تيم تنسويس السجاري تبمو خيبون خم بكوزموس سيستي بن ولا دنس الطوبيتين عن محييتين أؤمن أن هذا هو الحقيقة سيد كل أحد وشكرا آمين وبركه آمين وقدسه Oh.
كل خاص المقدس وسط قائلا خذوا كلوا منه كلكم لأن هذا هو جسدي جسد الذي يقسم عنكم وعن كثيرين يعطى لمغفرة الخطايا هذا صنعوه لذكري هذا هو بالحق بعد العشاء مزج من عصير الكرمة والماء وشكر يسفك عنكم وعن كثيرين يعطى لمغفرة الخطايا هذا صنعوه لذكرين وهذا هو أيضا بالحقيقة تأكلون من هذا الخبز وتشربون من هذه الكأس تبشرون بموت وتعترفون بقيامتي وتذكروني إلى أن أجي آمين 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 بموتك يا رب نبشر وبقيامتك المقدسة وصعودك إلى السماوات نعترف نسبحك نباركك نشكرك يا رب ونتضرع إليك يا صادق الآلام المقدسة وقيامتي من الأموات صعودا للسماد جلوس عن يمينك أيها الآم وظهوره السنة الآتي من السماوات المغوف المملوء مجدان
نقرب لك قرابينك من الذي لك على كل حال ومن أجل كل حال وفي كل حال. اسجد لله بخوف ورعدة بنصرك تنسمو إيروك تنشمشي أموك تنعوش جسدا مقدسا له وهذا المزيج دما كريما للعهد الجديد الذي له ايضا الخطايا حياة أبدية لكل من يتناول منه. أمين يا رب ارحم يا رب ارحم يا رب ارحم. نعم نسألك المسيح لنا ثبت أساس الكنيسة القلب التي للمحبة ولتتأصل فينا لننظر بر الإيمان سهل لنا طريق التقوى رب رحمة تثبتهم الذين أرون أم ثبتهم أتي بها للإكلينوس نسكا للرهبان والرهيبة رب رحمة طهارة للذين في البتولية حياة صالحة للمتزوجين رحمة للذين في التوبة صلاحا للأغنياء يا رب رحمة وداعة للفضلاء معونة للمساكين نجاحا للطلبة وعملا للمحتاجين شعبك وكنيستك والعالم من الوباء نشيو خويهم والذين في الحداثة يدبهم يا رب رحيم المؤمنين الضمن تنقضي انقسامات الكنيسة ونحن كلنا احسبنا في وحدانية التقوى رب رحم يا رب رحم يا رب رحم all worthy, our Master, to partake of your holies unto the purification of our souls, our bodies, our spirits,
that we may become one body, a spirit, and a share inheritance with all the saints who have pleased you since the birth of our Lord, the peace of your one only, only Catholic and Apostolic Church. Pray for the peace of the one only Catholic and Apostolic Orthodox Church of God. Lord, have mercy. زلتك تنعت لك بالدم الكريم الذي لمسيحك احفظ بسلام وكل الأساقف الأرثوذكسيين الذين فيها. أولا نسكن يا رب بطريركنا الآب المكرم رئيس الكهنة البابا المعظم الأب تودروس الثاني وشركائي في الخدمة الرسولية أبينا الأسقف المكرم الأنبا يوستوس وأبينا الأسقف المكرم الأنبا أرشليدس. صلوا من أجل رئيس كهنتنا البابا المعظم الأنبا تودروس الثاني بابا وبطريرك ورئيس أساقفة المدينة العظمى الإسكندرية وشريكه في الخدمة الرسولية أبينا المكرم الأنبا يوستوس وشريكه في الخدمة الرسولية أبينا المكرم الأنبا أرشليدس وسائر أساقفتنا الأرثوذكسية. يا رب ارحم and those who rightly handle the word of truth with them, grant them unto your holy church to shepherd your flock in peace. Remember, O Lord, the Orthodox Hegumens, priest and deacons. Pray for the Hegumens, priests, deacons, subdeacons, and the seven orders of the Church of God. Lord, have mercy. كل الخدام وكل الذين في البتولية وطهارة كل شعبك المؤمن. اذكر يا رب أن ترحمنا كلنا ما ارحمنا يا الله والأبد اذكر يا رب خلاص هذا الموضع المقدس الذي لك وكل المواضع وكل أديرة أبائنا الأرثوذكسيين. Pray for the salvation in the world in the city of ours and all the cities, districts, islands and monasteries. Lord, have والساكنين فيها بمنيلا. تفضل يا رب أهوت سماء وسماء الأرض وهي النار والزروع والعشب ونبات الحقل في هذه السنة باركها يا رب ارحم يا ارحم يا رب according to your grace, give joy to the face of the earth.
earth, may its forests be abundantly watered, and its fruits be plentifully prepared for sowing and harvesting. Manage our lives as deemed fit. Bless the crown of the year with your greatness for the sake of the poor of your people, the widow, the orphan, the traveler, the stranger, and for the sake of all of us who entreat you and seek your holy name. For the eyes of everyone wait upon thee, for thou givest them their food in due season. Deal with us according to thy goodness, O thou who givest food to all flesh. Fill our hearts with joy and gladness, that we too, having sufficiency in everything, always may abound in every good deed. Lord, mercy. Remember, O Lord, those have brought you this gift, those on whose behalf they have been brought, and those by whom they have been brought. Give them all the heavenly reward. Pray for those holy precious gift, our sacrifices, and those who bring them. Lord, have mercy. As this, O Lord, is the command of thine only begotten Son, that we share in the commemoration of thy sins. Graciously accord, O Lord, to remember all the sins who have pleased thee since the beginning. Our holy fathers, the patriarchs, the prophets, the apostles, the preachers, the evangelists, the martyrs, the confessors, and all the spirits of the righteous, who were perfected in the faith. Most of all, the pure, full of glory, ever virgin, holy Theotokos, Saint Mary, who truly gave birth to God the Logos. والقديس يونس الصابغ صبا الشهيد والقديس استفانوس رئيس شمام سواول الشهداء وناظر الانجيل ماركوس الرسول الطاهر والشاهد the patriarchs and severes our teacher discourse Saint Athanasius the Apostolic, Saint Peter the Holy Martyr, and the High Priest. Saint John Chrysostom, Saint Theodosius, Saint Theophilus, Saint Demetrius, Saint Cyril, Saint Basil, Saint Gregory the Theologian, Saint Gregory the Wonder Worker, Saint Gregory the Armenian. The 318 assembled at Nicaea, the 150 at Constantinople, and the 200 at Ephesus. Our righteous father, the great Abba Antony, the righteous Abba Paul, the three sons of Macarian, all the children, the cross-bearers. Abana ba'anis al-qumus, abana ba'bishu'il bar, al-ragul al-kamil, حبيب مخلصنا الصالح أبانا ببولا الطموع عسقيال تلميذ سيد إلى أبوين القديسين الروميين ماكسيموس ودوماديوس والتسعة والأربعين شهيدا شيوخ شات القوي القديس أمباويو موسى وإحنس كمال القيس
Our Father, Abedinil, the Gimin, our Father, Isidore, the priest, our Father, Babachum, the Kononia, and Theodore, his disciple. Our Father, Abachin, the Archimedes, right now, Isa, his disciple, and all the choir of your sins, through his prayers and supplications, have mercy on us all and save us for the sake of your holy name, which is called upon us. Let those who read recite the names of our holy fathers, the patriarchs who have fallen asleep. O Lord, repose their souls and forgive us our sins. It implores all it forward, shall be amen. Amen. الذين ذكرنا اسمهم والذين لم نذكرهم الذين في فكر كل واحد فينا والذين هم فينا تفضل يا رب نيحنا في سعبيدك وقدي ودي عميسيس دميان ماريا وضلا هندرسون بكتور فايز بوتور شريف حنام حنا صليب وطني الصليب ورفي غالف يحضن أبانا الكديسين إبراهيم وأسحاق ويعقوب الموضع الذي هرب منه الحزن والكآبة والتناوت في نور كديسين يا paradise of joy in the region of the living forever in the heavenly Jerusalem in that place and we two who are so sure in this place keep us in your faith grant us your peace unto the to generation and to all ages of ages on ye. خوندك متور وينو نمخن بور لكي بذا كما هو أيضا في كل شيء يتمجد ويتبارك ويرتفع اسمك القدوس العظيم كريم ومبارك ما يسوع المسيح
ابنك الحبيب والروح القدس لكم من الرب بركة وسلام ولروحك أيضا نشكر الله إلى أبدابت الكل ربنا ولنا وخلصنا يسوع المسيح لأنه جعلنا أهلنا لنا نقف في هذا الموضع المقدس نرفع يدينا لفوق ونهضم اسمه القدوس هو أيضا فلنسأل وجعلنا مستحقين لشركة وسود أسرار الإلهية الغاية الميتة العالم كله الجالس على كرسي مجده الذي يقف أمامه جميع الطامات السمائية الذي تسبحه الملائكة بأصوات البركة ويخر ويسجد له رؤساء الملائكة المخ
مخلوقات غير المتجسدين يقولون تسبحة الثلاث التقديسات والأربع والعشرون قسيسا جلوسا على كراسيهم وأربع وعشرون إكليل ذهب على رؤوسهم وأربع وعشرون جام من ذهب في أيديهم مملوء بخورا الذي هو صلوات القديسين ويسجدون أمام الحي لا أبد الآبدين إريا ليسون كريا ليسون يا رب رحم والمئة والأربع أربعون ألفا البتوليون غير الدنيسين يسبحون الرب قائلين قدوس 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 أمين الليلويا الثالوث الأقدس ونسبحه قائلين قدوس الله الأب ضابط الكل أمين الليلويا قدوس ابنه الوحيد يسوع المسيح ربنا أمين الليلويا قدوس الروح القدس الباركليت أمين الليلويا الطاهرة مريم العذراء أمين الليلويا التي ذبحت عن حياة العالم كله أمين الليلويا
صرخ مخلص الصالح قائلا: إن جسدي وماك الحق ودمي ومشرب حق، من يأكل جسدي ويشرب دمي يكون فيا وأنا أيضا. أنفسنا وأجسادنا وأرواحنا لكي بقلب طاهر وشفتين نقيتين ونفس مستنيرة وجه غير مخزي وإيمان بلا رياء ونية نقية وصبر كامل ورجاء ثابت نكسر بدالة بغير خوف أن نطلب إليك يا الله الآب القدوس الذي في السماوات ونقول: أبانا الذي في السماوات ليتقدس اسمك، ليأتي ملكوتك، لتكن مشيئتك كما في السماء كذلك على الأرض، خبزنا كفافنا أعطينا اليوم، واغفر لنا ذنوبنا كما نغفر نحن أيضا المذنبين إلينا، ولا تدخلنا في تجربة لكن نجينا من الشرير، بالمسيح يسوع ربنا لأن لك الملك والقوة والمجد لابد. أمين. إنك فينا أيضا واخفي لي خطايا الكثيرة حسب كثرتك هناك نعمتك من أجل خطايا يا خاص ونجاسات قلبي. لا تمنع يا رب شعبك من نعمة روحك القدوس. اللهم حالنا وحال كل شعبك كل خطية مرقات الهرات قومين. امنحنا يا رب أن نصنع مرضاتك كل حين. أذكر يا رب مرضى شعبك اشفيهم. حزان القلوب عزيزهم وضايقين رفضي قطب أخوتنا الذين في كل شدة رب عنا وإياهم. دبر يا رب أمور حياتنا بحسب إرادتك الصالحة. حل يا رب في داخل قلوبنا واجعلنا مستحقين أن نسك بحسب الدعوة المقدسة الدعوين إليه بكل قداسة بكل طهارة بكل نقاوة. أذكر يا رب خلاص هذه الكنيسة يا رب وشعبها والحاضرين معنا في هذه الصلاة. أذكر يا رب الدير القديس عظيم أمانتونيس وجميع أباء الرهبان وأخوتي الإخوة. سيج علينا ربنا اجعل المحبة والسلام والطمأنينة رب فاز الدير كل من يأتي إليه يخرج فرح القلب بالبركة. يا رب نسألك أن تباركنا بكل بركة جنة في احتياج إليها. اجعلنا يا رب أن نحبك من كل قلوبنا ونحب بعضنا بعضا بالمحبة التي أحببتنا بها على عود الصليب.
زينا رب سمر روحك القدوس وجعلنا شهود أمنا لمجد اسمك القدوس. املأ يا رب قلوبنا فرحا ونعيما ومسرة وسلام وإيمان واطمئنان. اذكر يا رب خلاص شعبك وكنيستك، اذكر يا رب الذين أمرونا أوصونا نذكرهم في صلواتنا وطلباتنا التي نقدمها إليك. اذكر رب الذين لا يستحق اذكرهم، اذكر رب الذين في السجون ومطابق المحبوسين ومعتقلين ومختطفين. احكم يا رب للمظلومين، اذكر رب المعاقين، اذكر المشردين، اذكر رب الذين ليس لهم مأوى، اذكر رب الحزان والمكتئبين، اذكر رب العابرين، اذكر يا رب الملحدين، اذكر رب المعاصرين فينا، اذكر يا رب الذين تركوا الايمان، اذكرنا جميعا يا رب يسوع المسيح، اذكر يا رب ملائكة هذه الكنيسة ورعاتها، اذكر يا رب شعبك وكنيستك في هذه الايام، اذكر يا رب سلامة جامع الرسولية، اذكر بيس كنتنا البابا طهدروس الثاني وشريكه في الخدمة الرسولية أبينا الأسقف الأنبا أرشليدس وجميع المطرنا والأساق والقممسة والكسوس والشمامسة وكل امتلاك سجة مع الصلية. أذكر يا رب أن ترحمنا كلنا معا. أذكر يا رب اجتماعاتنا باركها. Save them in and with your spirit in the fear of God let us attend. مين يا رب ارحم يا رب ارحم يا رب ارحم القدس للقديسين مبارك الرب يسوع المسيح ابن الله وقدوس الروح القدس امين. واحد واب القدوس واحد والابن القدوس واحد والروح القدوس وَيَبِخِنُ أُمِّ اسْمِي
الأخير أنا هذا والجسد المعين الذي يملك الوحيد ربنا وإلهنا مخلصنا يسوع المسيح وضعهم سيدتنا ملكتنا كلنا والدة الإله القديسة الطاهرة مريم وجعل واحدا ملوت بين اختلاط ولا امتزاج ولا تغيير واعترب الاعتراب الحسن أمام بلاطس البنت وسلم على خشبة الثيب المقدسة بإرادة وضعنا كلنا بالحقيقة يوم أن له ولم يفاركنا صوته لحظة واحدة ولا طرفة عين يعطانا خلاصا وغفرانا للخطايا حياتنا بديه لكل من يتناول منه أؤمن أن هذا وبالحقيقة آمين اطلب عنا وعن كل المسيحيين الذين قالوا لنا من أجلهم اذكرونا في باية الرب سلام ومحبة يسوع المسيح معكم رتلوا بنشيدنا الليلويا صلوا من أجل التناول باستحقاق من هذه الأسرار المقدسة الطاهرة السماء يا رب ارحم Oh.
صلي باسم الرب. انت تفقام اسمه ايرون ايري جي انت متقوري is he who comes in the name of the Lord. Sabbeho kakaserati azamati. Praise him with the sound.
Eres Baba, Abba, Tawadarut,
Oh, Lord, again.
أشكر ربنا يا أحبائي، أنا محبته كبيرة النهاردة، عيدين مش عيد واحد، وجود سيدنا نيافت الحبر الجلال أنبا يوستس وسيدنا المحبوب الأنبا أرشليدس، والحقيقة بركة كبيرة جدا بوجود أنبا يوستس معانا، بركة خاصة جدا جدا جدا. صرنا كلنا أنطونيين من الدير الأنبا أنطونيوس بوجود سيدنا معانا، وإن هو أرسل لنا النعمة الكبيرة والبركة الكبيرة والهدية الحلوة من السماء نيافة الحبر الجلال الأنبا أرشليدس. نشكر سيدنا الأنبا يوستس ونقول له ربنا يديم كهنوت نيافتك على الكنيسة ويخليك لنا دايما أب وراعي لأولادك، تفرحنا وتجلنا، وإحنا مش عايزين زيارة دي وخلاص يا سيدنا، عايزين كل مرة نيافتك تيجي تباركنا وتفرحنا على الأقل يعني مرتين في السنة. وبنشكر حبة سيدنا الأنبا أرشليدس بوجوده معنا، إن هو يعني موجود معنا سريعا سريعا، دي بتبين محبة سيدنا وقديه بيحب الكنيسة وبيحب الخدمة وبيعلمنا الأبوة ومحبة سيدنا للكنيسة ولينا كلنا. نشكر أباء اللي حضروا معنا النهاردة، أتسبونا أمونيوس ربنا يديم كهنوته، أتسبونا جون، أتسبونا كرولوس، وأتسبونا ماركوريوس ربنا يديم كهنوتهم ويخليهم لينا. بعد لما سيدنا قبل ما سيدنا يوزع لومة البركة علينا، هناخد صورة مع الشمامسة كلنا مع سيدنا، وبعد كده الشعب كله ناخد صورة مع سيدنا، وبعد كده سيدنا يوزع علينا القربان سريعا عشان مش عايزين نتعبوا كتير. ربنا يكون معاكم. يا ملاك هذه الذبيحة صالة لو أذكرنا أمام الرب لك في رب خطايانا فنسمح لك قائلين المجد لله في العالم وأرض السلام وفي الناس المسرة آمين. الليل ينزل سبت لي كيونك أجيون نظماتي كنينك أي كيستونس أوناستوني أونون آمين. تنو أنشبولي بو إموي دي أمبن شويس إيسونس بيخ ريسكوس بيميسي إيبول خينفيول قانقا أون ني أون تيرو سوتي أمونو
عينانا كتشير فارس سمو يسستمت ويبنت من شي صدق تمت خلو انت اكو في نوجن عين تمتو صالة بك تتصل بنت دافيد تنسو فيا انت نسو لو من دي ابن ما انبرا يتون في ايسا يجن ني عبوس طولوس انشو يسك ايقا ريب ونخن مبتاهو رتفن بنيوت انتا يوت عرش ريب بابا افتا وادروس من بنيوت ابسكوبس افا يوستوس من بنيوت ابسكوبس افا شلي دسف نوتينت فيف اتقرو وفي جنب اثرو نوسن هن ميشن رمبي نم هنسيو انهيري يكون انت تبيو انو غاجي تيرو صعب سيت انو اتشالف جين كل انتو بيبي خريستوس ريق انت فكان انو بينان بطن اوي ريني كتاب مشتن اي كريا ليسون كريا ليسون كريا فلوغي سون اسمو إروي سيما تانيا كوني إيفل كوين بي اسمو أمين بخريسوس بنوتي أمين أسي شوبي نبقورون تتي هرين وينا دكرين اسما دكرين كنا نوينا نبوجي سوك تتقونا بونا بزمونا بماشاني أمين اللهم قانا وساكينا ناكل بكل شكر يا أبانا الذي في السماوات تتقدس اسمك ليأتي ملكوتك تكن مشيئتك كما في السماء كذلك على الأرض خبزنا كفافنا أعطينا اليوم واغفر لنا ذنوبنا كما نغفر نحن أيضا مذنبين إلينا ولا تدخلنا في تجربة لكن نجينا من الشرير بالمسيح يسوع ربنا لأن لك الملك والقوة والمجد لأبد أمين والآن محبة الله الآب ونعمة ابن الوحيد ربنا والآن وخلصنا يسوع المسيح شركة موهبة وعطية الروح القدس تكون معكم امضوا بسلام سلام الرب يكون معكم ومع روحك ربنا عوضكم ألف مبروك عليكم سيد
قصة طويلة.